ماسات کي جهل، ماسي ماسات کي جهل، وٺي هيڏي مون کان دل. ماسي کي ٻيو ڪو ڪم ڪونهي يا ڀلا؟ پنهنجي ڪاٿي ماسات کي به ڪو ڪم ڪار ڪونهي يا؟ واندي آ وتي رلندي چئي هن هن جي گهر. ڇو ماسات اسان ڏي نه اچي. ڇو ماسات کي جهلي؟ ماسات کي اسان کريل آهي يا ڀلا؟ ماسات ڇا نشي تي لهي پيو آ ڇا جو ماسي روڪي سگهندو. هه ماسات ڇو جهلي؟ چرس پيئندي آ. ماسات ڇوڪري جو نالو ٿو چئي. ماسات ڇوڪري آ ماسات. ها. ماسي ماسي ماسي. ماسي ماسات کي جهل. ابا جهلي ته ڇا ڪري. ڇو تون گونگو آهين؟ وات ڪونهي؟ چئين نه ٿو. دماغ خراب آ تنهنجو ماسي هربرو جهلي. هربرو ماسي جهلي. ماسي ڪو اهڙي واندي آ يا. ايڏو سارو ڍڳو ٿيو آهين. ڪم ڏسي ٿو. معنيٰ هنن کي ٻيو ڪو ڌنڌو ئي ڪونهي سنڌين کي معنيٰ سنڌي ادب وارا به گانا ڳائين ٿا. جيڪي گانا ڳائين ٿا جيڪي. جيڪا اهڙي قسم جا گانا ڳائين ٿا. انهن کي خاص طور تي. انهن کي. انهن کي خاص طور تي ڪهڙو ظلم ٿا ڪن اسان جي سماج ۾ معنيٰ ٿورو بابا ايجوڪيٽيڊ ڳالهايو نه گانا هي ڇا آهي ماسي ماسات کي جهل ماسات کي جهل ماسي واندي آهي ڇا ماسات کريل آهي قصا مطلب ڪو واندا پاڻ آهن وڏا هي ڳائڻا جيڪي آهن واندا آهن ڪم ڪار ڪونهن پوء بس وتندا ابتا سبتا ڳائيندا ڪجهه سکو. ڪيڏي مهل ڪارو وڳو پاتو الائي نٿو ڪيڏي مهل وري. انهي ماسات کي ڳولي لوڙهينداسين پاڻ. ها. اهڙن تي گانا ئي ڦاسي ڏينداسين توهان کي ماسات ٻنهي کي ماسات کي به ماسات کي به. ماسي وٺي پڪڙي باهه ڏئي ڇڏيو. مان ته چوان گوليون هڻ ماسي ۽ ماسات کي ڳولي ۽ جيڪو اهي گانا ٿا گوليون نه وڏا. لکن ٿا اهي گانا نه گوليون. ماسي ماسات کي لوڙهي لوڙهي. لوڙهي ڇڏيون. لوڙهي ڇڏيون. لعنتن جا پهاڙ جون. لعنت آڙي. لعنت. سنگنگ ٿا ڪن گهڻا ڪو. ڪهڙيون مثال سکو تون ٻڌاء معنيٰ ڪهڙيون لعنتون هجڻ گهرجن هنن تي. لعنتن جون لڪريون ٻڌان ماسات کي. ٻيو ٻيو. لعنتن جا لوڙها هجان. لعنتن جون ديوارون اڏرايانس رازر کي گهرائي سامهون. سيمينٽ واريون. لعنتن جو انبار هجنس. لعنتن جا جوتا ٻڌي ۽. هار پارا جا. برانچ ۾ لوڙيان. لعنتن جا گفٽ ٽي سي ايس ڪيون. لعنت جون اي ميل ڪري موڪليانس لعنتون. اي ميل سوشل ميڊيا جو لعنتون ٿڪ. لعنتون ماسات کي چئو مون سان ويڊيو ڪال تي اچي ته ويڊيو ڪال تي لعنتون هڻان. اهو جيڪو چئي ٿو جيڪو چئي ٿو ته ماسات جهل انهي کي جيڪو گانو ڳائي ٿو. جيڪو سنگر آهي نه انهي کي توپ سان ٻڌي انهي کي اڏاريو وڃي بس. اڏاريو وڃي. اسان کي گذارش آهي ته يوگنڊا ۾ جيڪي بم ٺاهيا ٿا وڃن انهن بمن ۾ رسو ٻڌي ان کي ٻڌي اڇلائي ڇڏينس. پويان باهه ڏئي بم کي. اهو ماسات جيڪو راڪيٽ لانچر جي پويان هن کي ٻڌي ڪري اڏارجيس. اهو ماسات مون کي ڪٿي سوڙهي گهٽي ۾ ملي وڃي ته مان اهڙو ڪم ڪندومانس. ٻڌي اينداسين اتي. ڪٽينداسينس ڇڏينداسينس. ٻڌي ڪٽينداسينس. واهيات ماسات هي. بابا ڏسو سريلا گانا يار ڳايو اسان جا ماسات جنهن ۾ سماج جو ڪجهه بهتري ٿئي توهان ڇو ٿا اهڙا ڪنا گانا ڳايو سوبر گانا ڳايو نه بابا ڇو جهلي ڀلا ماسات کي هرڀرو. ڇو جهلي. چڪر ڪنهن ۾ آ ڳائڻي ۾ چڪر آ ماسات ۾ چڪر آ يا ماسي ۾ چڪر آ. نه صاحب هن ڳائڻي ۾ چڪر اٿئي. ڳائڻ ۾ وڏو چڪر ڳائڻ ۾. اهي شاعر ۾ چڪر آ جنهن اهو گانو لکيو آ. لکيو آ. ٻڏي ته شاعر به ڪونه مري جيڪو اها شاعري اهڙي ٺاهي اٿئي. ۽ ڳائڻ واري کي شرم ئي ڪونه ٿو وڃي نه بي حيا ته اهو آ جو ڪري ان تي ڳائي پيو. لوسڻ آ لوسڻ. وڏو ڪهڙي قسم جو. ورائي سرا وري تيار ٿي ويندو آ لوسڻ آ اهو. اهو کجيء جو جن. کجيء جو ڏندڻ اٿئي. ڏندڻ کجيء جو ڏندڻ پلاسٽڪ جو بگهڙ بگهڙ حيا ڪيو ڪجهه بڻا ڪو. بس سائين وڊيو ٺاهڻ جو مقصد اهو ته جيڪي نوجوان سنگر آهن جيڪي سائين سٺا سٺا آهن انهن جي گانن کي ايترو پروموٽ نٿو ڪيو وڃي هي ماسي ماسات کي جهل هو وري سائين غلام حسين عمراڻي هو ڳالهائي ڳائي پيو ٿو انگلش ڄٽ ڪٿان جو. A B C D E F G H I. سو اسان جي وڊيو ٺاهڻ جو مقصد اهو هو ته اهڙا گانا نه ڳايو جن سان اسان جي سماج جو ٻيڙو غرق ٿئي. ماحول خراب ٿئي. ماسات خراب ٿين. ها ماسات خراب ٿين. ڪجهه حيا ڪيو ڪجهه عزت وارا گانا ڳايو بي عزت نه ٿيو ٻيلي عزت وارا گانا ڳايو. اسان سنڌين جو نڪ آ. ها نڪ نه ڪٽرايو. پنهنجو ته نڪ ڪونهي ڪو پر اسان جي نڪ اسان جي سنڌين جا ماسات نڪ آهن. ها نڪ ڇو ٿا ڪٽرايو. پاڻ کي. تون به ٻڌي ڀئي ماسي ائين. ماسي به واندي آ ڳالهائي ڇا. نه ڪندي ڪر ويچاري. ماسات ٻيهر نه ويندي ڪر هنن جي گهر ماسات اسان توکي به چئون ٿا ٻيهر نه ويندي ڪر هنن جي هروڀرو تون وڃين ٿي انهن کي تنگ ٿي ڪرين تڏهن هروڀرو اهو الزام لڳي نه ماسات تو تي نه ويندي ڪر بس نه ويندي ڪر.